خبر شامل ڪنداسين، ڪراچي ۾ انتظامي نااهلي سبب دوڪاندارن کير جا من پسند اگهه مقرر ڪري ڇڏيا آهن. ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ڪراچي کان ڌرتي ٽي وي نيوز جو رپورٽر خالد جلباڻي. اسين هن وقت موجود آهيون صدر واري علائقي ۾ کير جا جيڪي هن هٿرادو اگهه مقرر ڪيا پيا وڃن، کير وڪرو ڪندڙ جيڪا آهي مافيا جو روپ اختيار ڪري وئي آهي، کير جا ڏينهون ڏينهن جيڪي هن اگهه چوٽ چڙهندا پيا وڃن. وڌيڪ ان حوالي سان دڪاندارن ۽ شهرين سان ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو ڇا چوڻ آهي. بس ڀائي مهنگائي هوتي جا رهي هي ڊيلي آئس مين اور حڪومت ڪوئي اس پي ايڪشن هي نهي لي رهي هي آئس دودھ يي 10 دن پهلي دودھ 300 روپي او 200 روپي ڪلو ٿا ابهي 250 روپي هي دهي وو جون سي هي 350 روپي ڪلو هو گئي هي هر چيز مهنگي هوتي جا رهي هي. يي زياده لي رهي هين يي 250 تڪ the رهي هين. تو زياده هي لينگي نا يار وو بولينگي ٽرانسپورٽ هي نا يي هي نا وو 10 پنچائتي ڪرينگي هم ڪيا ڪر سڪتي هم ڪجھ بي نهي ڪر سڪتي ڀائي اس ملڪ مين همي صرف ڀرنا هي هم ڪو ڪوئي مطالبه رکنا هي نهي هي ان گورنمينٽ سي اب يي هي صبح آئو پسينا نڪالو محنت ڪرو گهر پي جائو دو روٽي ڪما ڪي وو اپني بچو ڪو کلائو بس نه جمع ڪر سڪتي هين نه ڪجھ ڪر سڪتي هم اس سي زياده ڪوئي آسرا نهي هي صرف الله ڪا آسرا هي بس اب ڪسي پي ڀروسا نهي هي. زياده لين ظلم هي ظلم هي يار 230 ڪهان سي هي ريٽ يڪدم بڙها ديا انهون ني 20 20 روپئي ها تو 200 ڪر لين مطلب 100 230 يڪدم 20 روپئي بڙها the هي. ابي بات چيت چل رهي هي ريٽ لسٽ ابي ديکهي نهي گئي. گذريل ڏينهن کان ئي کير جي اگهن ۾ هٿرادو واڌ ڪئي پئي وڃي، دڪاندار دڪاندارن طرفان جيڪي آهن من پسند اگهه مقرر ڪيا پيا وڃن، ميئر ۽ ڊپٽي ميئر طرفان به گذريل ڏينهن انهن جو بيان سامهون آيو ته کير جا جيڪي واڌو اگهه وٺندڙ خلاف ڪا به رعايت نه ڪئي ويندي، انهن جو چوڻ آهي ته ڪمشنر ڪراچي کي جيڪي هدايتون جاري ڪيون آهن جيڪي واڌو کير جا اگهه ورتا وڃن پيا انهن خلاف سخت ڪارروائي ڪئي وڃي. ڪئميرا مين شاهين علي سان گڏ Khalid Hussain Jalbani, Dharti T V news, Karachi.